نادئی کار مننگو نبی۔ تو پنچ شش ماہ کارا چتو تی گون نبی؟ منا پتا مجبور کتا، دگہ ما اے کار چی کناں؟ منا چکار گوئی دریائے کارا۔ تو کارا کن، بے واد ممائے دا تئی منتظر، تو کار نہ کنے۔ گوما نبی بابا، اے کار نبی۔ تو نبی تئی گونا۔ ہاں، میں روزگار بہت ہوا۔ کار نہ کنے، تو کار نہ کنے۔ کنے نہ کنے، ہمشی برو۔ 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 کار میں تو بہت روزگار بہت۔ اوئے۔ وے، تو چی کو مردمان چوک دور دا دریا، وے۔ کار نہ کن، چتو کن؟ نیک دوری دے تو۔ ایشی منی روزگار برتا، کار زان نہ ہوتا چوشی۔ یہ چونے نا تو کار، ایشی میں کار روزگار برتا۔ یہ چونے نا۔ اے من سنگتے چوک ءَ گوشتی کاری دار۔ شر کہ جندی نہ بو گنوک دور دے مردم۔ کائے کہ است سوار بیت شو۔ برے سوارگے کنے۔ شہداد چونیں مردمے؟ شہداد بہترین مردمے، غریب دوستے۔ تر لوگ جا مکان درو داتگی، کس کسا انی 1000 تومن ندا۔ او ٹکر زمین منا داتگی، بل دلا چہ راضی نہیں۔ نہ، آئی راضی مہ بیتنے، وتر نہ داتگی تی۔ بلے واجہ، من انگت تی بازار نام نزانو۔ واجہ، مئے ملک ادا سک دیر ایں، تو نزانے یہ۔ انی سال بھی کاروبار کتا، انی زر کپڑے ما جمع کتا، لوٹاں وت کاروبار بکنا، تو چی گوشے؟ زانو دریا کار ترا وش نہ بی؟ وش بی، بلے شہداد گوشی گوارم زر نہ داں۔ او منا گوشی وتی پادانی سرا اوشت بہتریں۔ چی؟ شہداد گوشی؟ بلے واجہ، واجہ شہداد کر نام مگر، شما درد بی۔ گوشی تو چیا نام گتا نا؟ نہ، ما حال نہ دیں تو بے میار بی۔ من تی زر داشتگاں، مشتا بیلی باز باں تی دردا وراں۔ مرچی من تی درستیں حساب کناں۔ نہ واجہ، ما زر نہ لوٹاں۔ تو چتو نہ لوٹے، تی حق ایں۔ برے من تی حساب کناں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، چطور ئے تو؟ ٹائٹ ئے، برابر ئے؟ واجہ، ما بیکار بیتاں، ما روان دلمانگ دگہ نیمگے کار شواز ما وترا بو گوارام گورا کارا دارائیں۔ منا گوارام کارا چ کشے۔ چی؟ ترا چی واسطہ کارے چ کشے؟ ما ہو سال کار کو، ما زر لوٹے۔ منا گوشتی زر نہ چی کنے، شہداد با۔ من گو نہ ہوئے، شہداد منی سب نیکی کا، شہداد کا، تو منی زر نہ با۔ گڑا ہمشی منی زر داتا، من کارا چ کشتی۔ گوارام واقعی انچو گوا؟ آو واجہ۔ بس شر، تو پریشان مبی، من دگہ کاری تی واسطہ درگیجاں۔ تئی مہربانی واجہ، بلے بچار گوارام کرا ہبر مکن۔ من نلوٹاں شما وت موت درد ببے۔ بلے من حیران اوں، گوارام ءَ چے چو گوشتہ؟ من زانوں کئی زر وارتگاں کہ یک مساپرے زراں بروں۔ واجہ، انگہ مردم جاہ نیایاں۔ خیر، گڑا من روں لوگا ننداں۔ استراحتے کناں، کارے نے منیگی۔ تو گڑا برو استراحت کن، من وت کاراں شر کناں۔ شہداد جان، بیا ادا۔ سلام علیکم۔ مرچاں تو دگہ پیم آئے؟ نہ، ما ہماؤں کہ بیتگوں۔ مرچاں تو بلے منا گندئے، پہ سردی سلام دئے گوزئے۔ واجہ گوہرام، ما زندگی ءَ کئی حق وارتہ؟ بلے ترا کیا گوشتہ تو حق وارتہ؟ منی دست داں رستہ، ما گریب کمک کتگاں۔ ایشی ءَ کہ شکے نے۔ گڑا تو وا حیال کن، ما چتو مساپری زراں بروں؟ مساپر؟ کجام مساپر؟ ہمے مساپر کہ ما تئی گورا کارا آرت، تو چہ کارا کشتہ بزہ۔ چی؟ یہ و وت دراتکا، ما نکشتہ چہ کارا۔ منا و گوشتی ما وت کارباری کنوں۔ گوشتی من شہداد گوشتہ زراں بگر کہ رندا ترا گوارام زر نداں۔ منا گوشتی کہ تئی گورا ہبر مکنوں، بلے تو منا مجبور کو۔ ما گوشتہ تو زرانی ورئے؟ ما و سہی نیاں، ما چو و نگوشتہ۔ ما اگہ بزانتی تو زرواری ئے، گڑا یہ ما تی گورا کارا نیارتگ۔ منا کہ انچو گوشتی، ہمشی ما آئی زر داتاں۔ اگہ آئی زر من داشتگاں، من گوشتہ گارے کن۔ بلے باز باں دردی وراں۔ منی گورا و گوشتی ما شتگوں زرانی لوٹگا۔ منا گوشتگی زراں بل، تئی گورا باں شہدادے باں۔ گڑا ما گوشتہ شہداد منی واسطہ نیکی کتا۔ تو منی زراں با۔ گڑا ہمشے زہرا زہر منا زہری داتگی برو دگہ پری کارا میا۔ منی گورا و انچی گوا۔ پوکو پیشیا۔ تا گڑا پرچے من گوما ہبر نکتا؟ منی کرا و گوشتی ترا حال مدیاں کہ من تو وت وتا ناراض مبیں۔ بیا واجہ، منا گوشتی ترا حال مدیاں۔ عجیبیں، ایشی چے چوشیں دروگ بستہ؟ خیر گڑا انی وشیں۔ وشیں گڑا خدا حافظ۔ واجہ، کائیں شما چنگے بائے کنے؟ یہ، آؤ واجہ، یہ منی نیا مردمانی گا، ما وتوں غریبی دندایا۔ ما چنو مالوکا دینے، منا چار کران رسی، گونڈل منڈلان لاپان ارجا درگیجوں۔ منی گورا کار کنے؟ واجہ شریں، تی کار چی ایں؟ کار اشیں کہ ملک مردم وت موت جنگ بدے۔ چی؟ ملک مردماں میڑینے؟ یہ کارا شریں، ترا چی رسی؟ ترا یہ کارا کار نہیں، تو تی ماسر زراں زیر۔ ما تا مزانو واجہ، ما یہ کارا نکنو۔ ما لوٹا اے مردم وت موت جنگ بدیاں، زمینان ببراں۔ ما لوٹو ملکا ببراں۔ آں، نا، ما وتی ملک مردم گوما خیانت کت نکنوں۔ یہ کار گومن نبی۔ او تو نکنے، بے زر موچیں دگرے کنتی۔ تو گڑا برو دگہ بے زرے بچار۔ یہ یکیں کار گومنا واجہ نبی۔ یہ باریں کیا؟ چی دیم بلے وا گرگ لوٹی۔ سنگتاں، انچو کہ شما سرپدے، انی درآمدے مئے ملک ءَ آتکا۔ روچی اڑے کنتیں، مئے بازار جہنم کتا۔ او انچو گوشاں، یہ واجہ شہداد مہمانے۔ ما گیش دیما مداریں، یہ مارا درست مہمان کنت و لوگ صاحب بی۔ گڑا چی کنے؟ بچارے، ما کمبر چکا اولادیں۔ مرچی ما درو ور بیں، شے شریں سبکے دیں۔ نی پادے برنے۔ چکاں، کجا روگا ئے؟ شمارا لٹ سامانے۔ ما روگاں تی مہمان گورا۔ ہاں، منی مہمان ءَ چی کنئے؟ ما یہ شر کنیں۔ شما مزنی و ہچ نہ گوشتی۔ شیا زی منی پت ناکو جنگ داتگاں۔ ما وت کاراں شر کنوں۔ شما بروے لوگا، لٹ مٹاں دور دے برے لوگا۔ نہ، ما وش شر کنیں۔ بچارے چکاں، ما بلوچ ایں۔ بلوچ ہچبر وتی مہماناں نہ جاں، توری آئی دشمن بہ بی۔ شما چو کنے برے لوگا، ما وا انشپی مردماں زیروں راں ہمودا سرسوج کنوں، کاراں وا شر کنوں۔ گڑا ما دلجم بہ بیں؟ آو دلجم بنی، شاباش۔ برے لوگا، برے، برے۔ برے، برے، لٹ مٹ کن دور دے، برے۔ شما وت کارا شوق کنگا ئے، مردمان توکا انچو جیڑگ دور دیتاں۔ واجہ، مرچی مندا و شادوست جنگ داتاں۔ شر کتا، اے تئی کار وشیں کارے۔ ما اوں مرچی دروگے بست، لالو ءَ وتی برات جت و دکترے کو۔ شر کتا، وشیں کارے، جیڑگ دور دے مردمان توکا۔ واجہ، مئے برات مریض ایں، تو زر مرے مارا داتی شرا۔ شما بے میار ئے، شما درستانی حساب باندا بی۔ شما وتی کارا شری سرا بکنے، شمارا دگہ کار نے۔ وتی جاہ ءَ اوشت، دیما میائے۔ تو مئے دیما دارئے؟ میائے، من شمارا گوشگا میائے دیما، من شمارا جناں۔ ما کائیں دیما، ترا تو چطور جنئے؟ تو کئے مارا جنئے؟ میائے، من شمارا گوشگا میائے دیما۔ چی؟ تو مئے دیما دارئے؟ تو مئے ملکی مردمی ئے کمبا؟ ما ملک جاہ نیارا، شما یک قدمے دیما بیائے، من شمارا جناں۔ تو چطور مارا جنئے؟ تو کئے مارا جنئے؟ یہ تئی گی نے در، برو انگو، برو انگو، برو۔ تھنا گوشے آواز ہے۔ واجہ شہداد، اے دش میں ٹیم the. منی وتی لوگ ایں، ہر وہدی دل لوٹی ما کایوں۔ واجہ شما نہ مریں زام گو۔ تو جنگی و دیم نہ۔ واجہ شہداد ترا زام گو، غیر ایں۔ یہ زام من گونے گداران گردنا بسندوں۔ گدار، گدار کئے؟ گدار ہمیں مئے وتی ملک مردم ایشاں۔ آیاں کہ پہ 2000 تومن تئی ہمراہ ملک توکا آس بن کنگا آیاں۔ چی ما گداریں؟ ما چہ گداری کتا؟ شما شہرت نہ بے پہ 2000 تومن وتی ملک مردماں جنگ دئے یا درآمدی رندا کپتگے، بلکہ ملک آس جتا۔ گدار دگہ کیا گوشاں؟ شمارا گوشاں۔ شما چونیں انسان ئے، ملک وتی پہ درآمدی ءَ بہا کتا۔ کولمیٹ تہ نگو منی براس زمین ءَ چیرکانی بہا کنگے۔ منا واجہ ءَ گوشت کہ چو بگوش۔ پادا ایشاں بجنتاں نا۔ ہاں، چون ایت شیرا چہ جایا پاد نیایاں؟ پاد ءَ کنا۔ پاد ءَ میرے نا۔ واجہ مارا معاف کن، غلطی کتا۔ ہاں مسافر، چی گندگا ئے؟ اڑے بزدلا، شما منا یل کو۔ شرے ترا چی رسے تو مفت مئے باپشت ہبر کو۔ مکے گوارام گورا شتے من نام گے، منی گورا آتکے گوارام نام گے۔ گپ ترا چیر نہ، ما لوٹتا شمارا وت موتا زار ببرائیناں۔ ما لوٹے درستیں مردماں میتگے ناتپاک بکناں۔ بلے افسوس کہ نہ بیت۔ نی مہربانی کن وت کیپکا زیر چہ من لوگا درا۔ نا واجہ، دگہ برے ما چش نہ کناں، منا معاف کنے۔ جی نا، چہ مئے شہرا درا، دگہ برے ما ترا ادا مگندوں۔ اگاں یہ مردم ڈن ءَ ترا بگنداں، یہ درو تئی سرا آیاں، چنڈ چنڈ ءَ کناں۔ جلدی درا برو، ہمے شپ توکا برو۔ ما کجا برو؟ برو وتی ملکا، دگہ کجا رو؟ انی برو، شپا برو، روچے گندے کشنت، برو۔ برو دگہ برے یہ ملکا ظاہر مبی۔ اصلا یہ ملک توکا ظاہر نہ بے۔ شما اونی برے لوگا، دگہ برے چشیں رد مورے۔ وتی ملک مردم روے بوائے کنے۔ نی برے لوگا۔ ہاں، برے نی۔ برے۔ گوارام۔ جان تو برے۔ یہ زام ماما بار ہمکو دریا ہے دور دے سوچ۔ بے میار ہے۔ ہاں، گون اتے آپ کی گئے دا، برے ہمکو دور ہے دا۔ بس یار۔ وطن وطن مئے مکران، بلوچ باتاں کامران، اے شہر و کلگیں منی، چابار و خاش و زاہدان۔ بیا پیشنا سفر بکن، غمان دلا چہ در بکن، پارود و راست کوجکی گورا، گوں مردماں ہبر بکن۔ بلوچی دوچ و جامگا، کناں یاد پشامگا، بلوچی دوچ۔